دریغ دا احدود می رسیدا شوی و اسمان دا سود سوی زڑمی غد شوی قدسیان دا دریغ دا احدود می اکڑی پا دعا زمان امین حقو پاکانو رکشوی پا دولان برجل خالی شوی محبان دا خواست می دا سلوک دے پا مسلک دا عاشقانو اس حاجت می نشتا و مسلک دا عاقلان دا غوارم علم حلما چه عمل ورسخ ملوی نیک چراغ میں بلوی چه پرزم دار الامان دا ناسیم لری خوخا دا قناعت پا میمون دار کی ممیو دروادا دنیا دار واسطان دا زلکا دا فرخا پا اجدنا نماش غوارم وجد قدرت نلرم حس قوت و گزران دا لاس دا فریب دا سیاده کو تالری لمانا مات می دا شناخ بری ما کڑی چی آلو زنبوستان دا قوت می دا تو تکڑی لطیبو ثمراتو بل دزاغ من کڑی زرمائل خبیس مکان دا آغدا نراکڑی چپر نها پدام کی نهغدانا چپر واقع شمن وزندان دا اور رزق میں تو کل کڑی خو کام پدا عسل کری نسم محمل مکڑی چمنقات چی و فرمان دا نقد دا طاعت میں دریا الاخر خلاص کری زرما شکر دکیگی لبازار بازرگان دا ٹکی دکینے میں لسینی لیو حدور کری اسمین ظلمی لری خاصا مخلصا و مسلمان دا وصف دا گل راکڑی چی مرغوبا دا حاسو آمشم نلکتیر اغزی تیار و درد زیان دا قدم قن میں بے مگس کڑی روک میں وسخ دویس واس کڑی ماد دن عسس کڑی چغل پری نگدم تغیان دا خوان ترمینا بیاکڑی خوان ترمینا بیاکڑی لکا کرم دری حمو
خوار تن مینا بیکڑی لکرم دری خمو نلکا لڑم چیتل موزی دیوین سانتا جن برابر کڑی پکو ساد صادقانو تختم لکا دی بچی قریب دی وشیدان دا نم دمو من علما زائعا مکڑی منعما من سان دی دیر دے تمنا لرم غفران دا مزید دوستی میں لمرداری دنیا غسکڑی دی ترمخی دیر دوستان لے گلی دی نیران دا زان جاڑ حافظان کم عملا پر تقصیرا سبیش کش بیوسی چه دیلاروشی سلطان دا دریغ دا احدود می